پيارا دوستو سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد. جيئن ته آئون توهان جي سامهون فنڪار علي اڪبر رند. پيارا دوستو جيئن ته منهنجو فرزند ۽ منهنجو شاگرد منهنجو فرزند راجا علي اڪبر رند توهان جي سامهون هاڻي انشاء الله راجا علي اڪبر رند جا نمبر به ايندا، ڪيسٽون به اينديون، آڊيو ويڊيو. سڀني دوستن کي اها گذارش ڪيون ٿا ته توهان سڀني دوستن کي اهو گذارش آهي ته توهان دل سان دعا ڪجو ته راجا علي اڪبر رند ڪامياب ٿئي، ان جون ڪيسٽون وغيره ٿين، ان کي انشاء الله آئون سکيا ڏيان پيو ۽ توهان سڀني دوستن جي سامهون راجا علي اڪبر رند هي منهنجو فرزند راجا علي اڪبر رند ۽ منهنجو فرزند به آهي منهنجو شاگرد به آهي. اڄ ان کي مرشد جي دوستن جي دعا سان اڄ ڌاڳو به ٻڌان ٿو استادي جو. دعا طور تي ڪر. بسم الله. پيارا دوستو اڄ استاد جو سڳو به ٻڌو آ راجا علي اڪبر رند کي منهنجي فرزند کي. سڀني دوستن کي اها گذارش آهي ته دعا ڪجو دوستو راجا علي اڪبر رند ڪامياب ٿئي، توهان دوستن جي سامهون اچي. ڇا آهي جو زندگي ۾ ماڻهو ڪجهه نه ڪجهه ضرور ڇڏي وڃي، ڪجهه يادگيريون ڇڏي وڃي، ڪجهه اسان سکيا ڏيون پيا ته جيئن زندگي تي ڀروسو ناهي، جيئن ته اسان به ڪجهه پنهنجي ٻچڙي کي سيکاري وڃون. جيئن توهان سڀ دوست دعا ڪندو ته انشاء الله مارڪيٽ ۾ اچي ويندو، نمبر به اچي ويندا، سڀ دوست تعاون ڪجو. دوستن کي هڪڙو گانو به ٻڌايون ٿا. او منهنجي معصوم ٻچڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو، منهنجي دل جي ٽڪڙي جي هي منهنجي دل جي ٽڪڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو، منهنجي معصوم ٻچڙي جي هي منهنجي معصوم مٺڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو. ڪهڙو ساٿ آهي ويساهي، زندگي آهي بي بقا. ڪهڙو ساٿ آهي ويساهي، زندگي آهي بي بقا. راجا علي اڪبر ادڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو، منهنجي معصوم ٻچڙي جي هي منهنجي معصوم ننڍڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو. منهنجي وڇڙي وڃڻ کان پو اوهين ساٿ سڀيئي ڏجو. منهنجي وڇڙي وڃڻ کان پو اوهان ساٿ سڀيئي ڏجو. هن گلاب ته گلڙي جي، هن گلاب جي گلڙي جي اوهان کي پارت هجي دوستو، اوهان کي پارت هجي دوستو، منهنجي معصوم ٻچڙي جي اوهان کي پارت هجي دوستو. مهربانيون لک لائق قرب دوستو لک قرب.